Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. السلام عليڪم. وعليڪم السلام. وري به السلام عليڪم. وعليڪم السلام. هرو ڀرو السلام عليڪم. ها ها وعليڪم السلام. ٺڪ سلام عليڪم. اڙي مٺو، نئون مسلمان ٿيو آهين ڇا؟ سلامن جي وٺ وٺڻ لاء ڏني ٿي، مون سان مائٽي ڪندين ڇا؟ ها سائين آهين ته تون به سيٺياڻيء جو پٽ. نه چاچا ماما، نه ادا گهوٻاٽا اهڙي ڳالهه ڪانهي. مان ته مڙئي تنهنجي چمچاگيري پيو ڪيان. ها ابا، اهو ابن ڏاڏن وارو ڌنڌو ڇڏين ڪونه ٿو. هل اڙي بندوق تنهنجو ٺڪ آ. ادا گهوٻاٽا، تون ڪيڏو نه سهڻو آهين. نڪ ائين اٿئي ڄڻ پليٽ ۾ ڪيلو پيو آ. اڙي پٽي کائيندين ڇا؟ ۽ ٻڌو اٿم ته سيٺ ڌنو اعليٰ قسم جو واپاري گهرايو آ. ها ها گهرايو اٿس. ايڏو وڏو واپاري آ، پوء موٽر سائيڪل تي ايندو؟ نه نه بابا نه، 3 سال اڳ موٽر سائيڪل تان ڪريو هو، انهي کان پوء موٽر سائيڪل تي چڙهيو ئي ڪونه. اڇا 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 اڇا، اهو ڪار ۾ ايندو، ڪار ۾؟ نه بابا نه، رڪشي ۾ ايندو. پر تون ڇو ٿو پڇين؟ هتي رکي ته بندوق تنهنجا ٺڪا. ڀلا واپاري جو نمبر اٿئي ته ڏي. بابا هو واپاري آ، ڪو ٽرڪ ڪونهي جو نمبر پليٽ لڳل هوندس. نالو اٿس گڻگ، گڻگ واپاري. منهنجو مطلب آ ته فون نمبر، فون نمبر. نه بابا فون نمبر جي مون کي خبر ڪانهي ڪا. هتي رکيس واڙي بندوقڙي نشاني تي لڳي هئي، منهنجو ڪم ٿي ويو. اڙي هاڻي بيٺو چوين ڪنا کوٻا، وڃ وڃ هاڻي وڃي ڌنڌو ڪر. ڪنا چمڙا ڪراڙا ٿڌا. لاٽونء جي پٽ کي مون ڇا چيو جو مون کي گهٽ وڌ ڳالهائي ويو، شرم ئي نه آيس. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.